راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف بإرتوران غازت إنياتا زدالو نتسا راديو عزو السلامتنا تقبلوا أبستفلالي كورنعات عالم كوينكم نمدبات راديو إيرنا اتكتاتلو زخبركم سمعتنا نايلومي عربي تشعات تدقمتي كل تشحن إسران فنوى راديو إيرنا كموتروب زينا يجمر فلما أرستاتو أب سودان بسنك تقاومو نتفتاتو دويلو زتصنحة ود بورت سودان سرحو جميرو أب سعود عرب أما أسرتن حما كونتاتن زتصنحو كل 297 إثيوبياوان نبعدهم تمليسهم كاب سلطانو زتسوغ قدماي مينستر صومال نبر مس بريزيدنت جيبوتي مزتايو أب منكست صومال طرطارتات فتيرو راديو إيرنا ناتا دمت إيرتراويان علتا وزينا بسنكي تقاومو تولادو بهير بيجا نتفتاتو دويلو زتصنحة ود بورت سودان سروع أقلقلوتات كيف كم جمرة نام حداري زوبا قيح بحري عبد الله شانغاراي بمتقاس مع كنا الزينة حبيران اتنا أستاد كلتا معلتات سرحو دويلو زتصنحة ود بورت سودان كاب شوعات تتقم تتحيزو سرحو خمس جمرة تقاليتو اتودب ملو بملو نتفتاتو خمزي جمرة زملكتو كالوتو غناد دما اتناي ندادي ترمينال تراي كم استغفت تقيسوم أبورت السودان سجمرة أدما كم زهاد أكون تتجلس وطرن متفنانن جنا خم زهاد زتفلاليو من جتات يملكتو ودبي خون نودب زأتون زوج إن من قدرت كفت انتقينو منقص السودان نحطته ولادو بهر بيجا من لاش كبالو قبل يوم ودبتي تأدما زتقصو وكل مسجاجري منقص السودان مرحت بهر بيجان أبز سالستزي بأكل ترحبهم كزراربو تثبيتالو أبزبا مبرق سودان زركبو بهر بيجا بزي كاتب منقصن استمدبلهم كاب قبيلة بين عامر زغنة أم حدار مقوامهم كساب مسر سو الثاني زتقلب حطوتاتهم الإلهم زلو أب سعود عرب أب مأسرتن كالحما كونتاتن كاب تصنحو أشحات إثيوبياوان توم كل 297 تمالي شمون تتقمتين بعدهم كم استملسو تحبيرو كابتوم تملستي توم 25 هتصانات مخانم مينستر قديات وصا إثيوبيا أفليتو أب سعود عرب أب مأسرت زركبو إثيوبياوان ون زلو حما كونتات بمحبراو ميديا كزرقحو تصنحهم يم سعود عرب بزي حقاو من قد زاتون حقاو من بري فقادهم زودقان زيغاتات هاقرات قرن أفريقيا نام مأسرت بمئتاو نناب عدهم كتساقوم مس منقستات أبزر ربيات ركب أبز حلف قنياتون منيسترتات قدايت وطأي سعود عرب إيرتران أبز قداي زخمس تزراربو زذكريو ببايتون بريزيدنت صومال كاب سلطانو استسوغوغ قدماي مينستر نبر حسن على خيره بزعبا كونتات صومالن مصا مرጫት هاجرن بزملكات مس بريزيدنت جيبوتي اسماعيل عمر قال زتيو اتقدماي مينستر نبر ا مجمريا نايز سمون ا بيت منግስት جيبوتي وقعون قبال سنه سرعات كم استغبرلو زحبرا مربات حبريتا صومال منግስት صومال نتركب بعين طرطارتات كم زرئيو اميتن نمنگستي رئسم محدار سوماليلاند مولو دقف كم زلو زنقرلو بريزيدنت جيبوتي اسماعيل عمر قال بزعباتي مس منگست سومال جمرو نعرق مسرح بمنقد قدماي مينستر نبريو زكايد نيرو حسن على خيره كاب زنبرو صفحي قدماي مينستر نتعر مسقواغو زمت عمت اب زكايد بريزيدنتاو مرጫት هاجر كم زودادر افليطيو ካልኦት ኣብቲ ምርጫ ክወዳደሩ ምዃኖም ዘፍለጡ ፖለቲከኛታት ሃገርውን ኣብ ተመሳሳሊ ዛዕባ ንምዝታይ ምስ ፕሬዚደንት ጅቡቲ ርክባት የካይዱ ምህላዎም እዩ ዝግለጽ زخبركم سمعتنا زينا أبستفتي ملا راديو إيرنا كاب كتما باريس محلالف بإرتوران غازت إنياتا زدالو نتسا راديو سلام زخبركم بخاتلتي مدبات راديو إيرنا بفلايد ما مدب أبغزينا زي وتر عربي بس عزيز قرب مدب أبغزينا يو نلومي حد عدو مالني عدمي سمو بمللاي كجمريو بنيام سمكا ختلا العدل كبكا دحريونا بزلط الحطوات كنسقر thank you سشاي إذا عدل ذهب كنا بشمي كجمر شمي بنيام قبر ميكائيل بهاو بسماء يونيفرسيتي بما تسودي بدحريو أب شورن ماستر بسكبركو بسماء يونيفرسيتي كم ليكتشر كوينس قاعد تشحن كلتن سرح نيرة أب كمبيوتر ساينس ديبارتمنت كابوها بهولند سنحن أو خباب 15 عام مد نيرة هجخاب أمريكا متعلق نايلومي أرسنا جوجل ترانسليت زملكات كخونيو كم تقدمنا كم زرار وزقنا
ኣብዚ ግዜ እዚ ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም ማለት እዩ ጎግል ትግርኛ ቋንቋ ትግርኛ ናብ ጎግል ከም ዝኣተወ ወይ ይኣቱ ከም ዘሎ ዝብል ሓበሬታ ተዘርጊሑ ነይሩ ናይዚ ድሕረ ባይታ ክትገልጸለይ እሞ ናብ ዝህሉ ኩነታት ክንበጽሕ ያ ጎግል ትራንስሌት ቅድም ዋላን ተባይታ ኮነና ጎግል ትራንስሌት እንታይ ማለት ምዃኑ ጥቕሙን ቅድም ክገልጽ እሞ ሸኻ ብዛዕባ ሓድሽ ዜና ምዕባል ተጋጢሙ ዘሎ ብኸዓ ንቅፅልና ማለት እዩ ጎግል ትራንስሌት ኩላና ንጥቀመሉ ኢና ብዙሕ ምዝርዛር ዘድልዮ ነገር ኣይኮነን ግን ጎግል ትራንስሌት ካብ ሓደ ቋንቋ ናብ ሓደ ቋንቋ ምትርጓም ጥራይ ኣይኮነን ብዙሕ ነገራት ኣለዎ ንኡ ተጠቂሞም ዘገልግሉ ኣፕስ እውን ኣለዉ ንምሳሌ ኣብ ጎደናታት ትሪኦም ፅሑፋት ብቋንቋ ተርጊምካ ከተንብቦ ትኽእል ኢኻ ሕጂ እውን ዝበፅሕ ዘሎ ብሓንቲ ምስ ዘይትፈልጦ ቋንቋ ዝዛረብ ሰብ ገጽ ንገጽ ተዘራሪብካ ክትዛረብ ትኽእለሉ ግዜ በፂሑ ኣሎ ንምሳሌ ሓደ ጃፓናዊ ወይ ሓንቲ ጃፓን ዘይፈልጥ ሓደ ትግርኛ ዝዛረብ ሰብ ኮፍ ኢሎም ሞባይሎም ኣብ ማንጎ ከፊቶም ክዘራረቡ ይኽእሉ እዮም ሕጂ ዝመፅእ ዘሎ 5-10 ዓመታት ከዓ ከምኡ ዓይነት ምዕባለታት ምስ ቋንቋ ዝተተሓሓዘ ብዙሕ እዩ ዘሎ ሕጂ ንሕና ከም ናይ ትግርኛ ተዛረብቲ ናይዚ ዓይነት ቴክኖሎጂ ተጠቀምቲ ክንከውን ተኮይንና እቲ ቋንቋና ትግርኛ ምስ ዓለሙ ጎኒ ጎኒ ተሰሪዑ ምስ ዝርከብ ዳኣ እምበር ድሕሪ ኣብቲ መስመር ተደየለ ግን ተጠቀምቲ ናይዚ ኣገልግሎት ክንከውን ኣይንኽእል ኢና ስለዚ ትግርኛ ኣብቲ ምስ ዓለም መፅእ ዘሎ ጎግል ትራንስሌት ድዩ ወይ ኣብ ከኣቱ ናብ ሓቂ ኣገዳሲ ነገር እዩ ንዓና ካልኣይ ካብ ነጥብ ክብላ ደልየ ኣለኹ እቲ ጎግል ትራንስሌት ብኸመይ ይሰርሕ ኢልካ ንዝኾነ ሰብ ክትሓትቶ ከለኻ እንታይ ድብለካ ጎግል ዳኣሞ ክንደይ ቋንቋታት ዝገበሩ እንዲኦም ብዙሓት ስራሕተኛታት ኣለዎም ኢንተርኔት ከዓ ምስኦም እዩ ዘሎ ኩሉ ትግርኛ ካብ ሰርች ገይሮም ረኺቦም ኣኻኺቦም ይሰርሕዎ ኾን እምበር እዚ ዳኣሞ ጎግል ዳኣሞ ክንደይ ዝገብሩ ፀገም ኣሎ ቢንያም ናብቲ ኣብቲ ቀዳማይ መስርሕ ቅድሚ 4 ዓመት 5 ዓመት ኣቢሉ ይኸውን ንስኩም ተካይድዎ ዝነበርኩም ፈተነታት ከመይ ነይሩ እንታይ ዓይነት መስራሓት ሓሊፍኩም ምክንያቱ እቲ ብዙሕ ሰብ ዝብሎ ጎግል ኩሉ ቋንቋታት ባዕሉ እትዩስ ባዕሉ ትራንስሌት ገይሩ ተርጊሙ ክህበና ከም ዝኽእል ይኣምን ነይሩ ንስኹም ግን ናብ ደረጃ ንክትበፅሑ ናብዚ ሕጂ ዘላ ደረጃ ክትበፅሑ እንታይ ዓይነት መስራሓት ሓሊፍኩም ክትነግረኒ እሞ ድሓር ናይቲ ሰብ ዝብሎን እቲ ንዓኹም ዝገንፈኩምን ዋሃይትካ ክትገልፀለይ ኢኻ ኦኬ ወኣነስኩም ምባለይ ስቲ ጎግል ከፕላትፎርም ይኸፍት መድረኽ ይኸፍት ዳኣ እምበር እቲ ቋንቋታት ሲ እቲ ተዛራባይ ቋንቋ እዩ ብሰርሖ ሕጂ ትግርኛ ኣብ ጎግል ኣትዩ ማለት እቲ ትግርኛ ግን ባዕልና ኢና ክንዕብሎ ዘለና እምበር ጎግል ኣይኮነን ስራሕተኛታት ቆፂሩ ስታይ ገይሩ ዝውድኦ ሕጂ እቲ ናና ኣገዳስነት ከም ትግርኛ ተዛረብቲ ኣብቲ ስራሕቲ ሲ ንምጥቃስ ማለት እንድዩ ሕጂ እዚ ምዃኑ ፈሊጥና ከዓ ነዊሕ ግዜ ኣነ ካልኦት ከማይ ዝኣመሰሉ ከዓ ንጎግል ኣብ ትግርኛ ከእትውዎ ንሕና ከዓ ከም ናይ ትግርኛ ተዛረብቲ ግቡእና ክንገብር ብዝብል ነዊሕ ጉዕዞ ከይድና ማለት እዩ ሕጂ እውን ምሳኻ ቅድሚ 2016 ይምስለኒ ዝክሮ ኢኻ ከምኡ ጀሚርና ነርና ሕጂ ብቲ 2016 ዝክሮ ዝኾንካ እቶም ጎግል ኣብ ትግርኛ ንምእታው ብዙሕ ስለ ዝደንጎይና ሰልችና በቃ ባዕልና ደይ ንገብሮ ብዝብል ካልእ ናይ ጎግል ክስታይ ኣለዎም ፔይድ ኣብ ዝኾነ ኣውቶ ኤምኤል ትራንስሌሽን ዝበሃል ሕጂ እሱ ከፊልካ ትጥቀመሉ ልክዕ ከም ጎግል ትራንስሌት እዩ ዝሰርሕ ሕጂ ቃላታት እንዳኣከብና እንዳገበርና ክሰርሕ ጀሚርና ማለት እዩ እዛ ዌብሳይት ትግርኛ ትራንስሌት .com ትብል ከዓ ብኸመይ እያ ትሰርሕ ሕጂ መቸስ ንዝሓለፈ 4 ዓመት ብዙሕ ሰባት ተጠቒማ ኩሉ ትርጉም ማለት ኣይኮነትን ግን ብፍላይ ኣብ ኤውሮጳ ዘለው ሓደሽቲ ክመፁ ከለዉ ገለ
ብዙሕ ኢሜይላት መጾም ክሳይ መጾም ናይ ገዛ ናይ ገለኽ መጾም كله እንዳተርጎሙ همዚ አንፈት ህቦም ማለት እዩ ጂ ብሆሙ ሰርሕ ፀይና ጅግን ድሕሪ ነዊሕ ናይ ጎግል ምስ ክስታይ ምግባር ፔቲሽን እውን ዝሓለፈ ግዜ ብዙሓት ኤርትራውያን ምሳና ተሓዊሶም ዝገበርዎ ብኡ ናብቲ ጎግል ትራንስሌት ክኣቱ ክኢሉ ማለት እዩ ሕጂ ያ ኣብዚ ምብፃሕና እውን ዓብ ነገር እዩ መብዛሕት ሰብ ከምኡ ትብለ ከለኻ እሞ ጎግል ትግርኛ ይርአን እየ ዘለኹ ኣበይ ኣሎ ገለ ይብል ግን እታ ካልአይቲ ስራሕ ተሪፋላ ማለት እዩ እቶም ጎግል ዝገብርዎ ገይሮም ኣለዉ ኩሉ እቲ መድረክ ከፊቶም ኣለዉ ጎግል ነቲ ትግርኛ ኮነ ንካልእ ቋንቋ ንክቕበሎ ቀዳሞት ረቑሒታት እንታይ እዮም እቲ ከንብቦ ከለኹ ዝሰየድካለይ ፅሑፍ ሰንተንስ እኹል ክኸውን ኣለዎ ዝብል ነይሩ ንኣብነት ክንደይ ሰንተንስ ክኸውን ኣለዎ ኣብ ሓደ ቋንቋ ናብ ካልኦት ቋንቋታት ንክትርጎሞ ጎግል ንኸፍቅደሉ ብዘይካ ሰንተንስ ካልእ እንታይ ያለ ረቑሒታት ጎግል ዝጠለብዎ ወይ ንዓኹም ዝሓተትኩም ጎግል ሓደ ቋንቋ ብትግርኛ ኣብቲ ጎግል ትራንስሌት ክእትዎ ደልዮም ዝሓትዎ ነገራት ሓደ እቲ ቋንቋ ብዙሓት ኔቲቭ ስፒከርስ ዝብለቶም ቋንቋ ዝዛረቡ ከም ኮሚኒቲ ኮይኖም ኮንትሪቢዩት ክገብሩ ድሌት እንድሕር ኣለዎም ኮይኑ ካልኣይ እቲ ቋንቋ ኣብ ኢንተርኔት ብዙሕ ዝርከብ እንድሕር ኮይኑ ዝብል እዩ ሕጂ ኣባና ግን ብክስታይ ተሪእኻ ግን ጎግል ከም ኮመርሻል ካምፓኒ ስለ ዝኾነ ዝበዝሐ ማርኬት ዘለዎ ኣብኦም ድጓዩ በርቲ ብዙሕ ሰብ ዘይጥቀመሉ ክስታይ ገብሮ ማለት እዩ ሕጂ ንሕና ግን ንሕናስ ክንምሳኹም ክንሰርሕ ድሌት ኣለና ኩሉ እቲ ትብሎ ዘለኹም ከዓ ከነማልኦ ንኽእል ኢና ኢልና ደጋጊምና ስለ ዝፀሓፍናሎም እቲ ድሌት ሪኦም ከዓ ትግርኛ ክእትዎ ወሲኖም ማለት እዩ ሕጂ ብዛዕባ እታ ካልአይቲ ዝብላ ዘለና እንድዮ እቲ ክስታይ ክንደይ ቋንቋ ክንደይ ትርጉም ዝኣክል ትግርኛ ሳብ ጎግል ትራንስሌት ንክኣቱ ዝኢልካ ድሓተትካኒ ሕጂ ልክዕ እቲ ቁፅሪ ኣይውፅዎን እዮም እቶም ጎግል ግን ካልኦት ቋንቋታት ክሪኦ ከለኹ ሕጂ ንምሳሌ ፊሊፒንስ ቅድሚ 5 ዓመት 6 ዓመት ምስ ኣብ ጎግል ትራንስሌት ምስ ኣተው ኩሎም ኣብ ፊሊፒንስ ዘለው ሰባት ኣኻኺቦም ከም ክስታይ ገይሮም ወፈራ ገይሮም ልዕሊ 750,000 ዝኣክል ሰንተንስ ትራንስሌት ገይሮም ማለት እዩ ሕጂ ካልኦት ቋንቋታት ከምኡ እዮም ዝገብሩ ተኣኪብካ ከም ወፈራ ኮይኑ እዩ ዝስራሕ شو بحسب ብዙሕ ምስ በልካ شو እቲ ቋንቋኻ ብግቡእ ክትርጉም ይጅምር ማለት እዩ ሕጂ ንሕና ከምኡ ዘይንገብረሉ መገድስ የለንም ማለት ሲ ተተድሊሲ ኢንተርኔት ያ ኮምፒውተር ያ ቋንቋኻ ብዙሓት ኤርትራውያን ትግርኛ ዘረብቲ ኣለና ክልተ ሰለስተ ቋንቋታት ንኽእል ሕጂ ክትርጉሞ ንኽእል ኢና ስለዚ እቲ ንሕና እውን ድሓር ዋላ ብሊንክ ክበካ ኣብታ ክስታይ ተእትዋ ኣብታ ትግርኛ translate.com/google ትብል ኣሎ ኩሉ ሊስታ ገይረ ኣለኹ ብኸመይ ሰብ ኮንትሪቢዩት ክገብር ከም ዝኽእል ዘርጂረ ኣለኹ ተወሳኺ ሓበሬታ እሷ ክትኮነና ትኽእል ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ ጽቡቕ ቢንያም ዝስዕብ ሕቶይ እቲ ናይ ኤርትራውያን ኩነታት ከምዚ ኩሉና ንፈልጦ ኣብ ዘይተረጋግዐ ኩነታት ከምህለዎም መጠን በንጸሩ ድማ ኣብ ኤርትራ ንዘሎ መንግስቲ ትጽቢትኩም ካብ ምንታይ እዩ ካብቶም ደገ ዘሎ ኤርትራውያን ጥራሕ ዲ ወላስ ካብቲ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ እውን ካብቶም ኣብ ኤርትራ ዘሎ ትካላት ትምህርቲ እውን ትጽቢት ኣለኩም ዲ ንዖም ትረኽብዎም ዲኹም ኮንታክት ትገብርዎም ዲኹም ክትሓባበርኹም ወላስ ኣብ ደገ ካብ ዘሎ ኤርትራዊ ጥራሕ ትጽቢትኩም እቲ ሕጂ ዘሎ ጻዕሪ መብዛሕትኡ ኣብ ወጻኢ ዘሎ እዩ ግን ማለት ኣብ ኢንተርኔት ስለዝርግሕ ዘለና ኩሉ ሰብ ኢንተርኔት ኣክሰስ ክገብር ዝኽእል ሰብ
سانا كحوس كحجزنا ندلينا تسرحها بزحي دلو مالسي كم ترجمو هونكا أبتنا جوجل آتيها ترجم تخيلها كم كم أمباسادر نقوله أمباسادر مالت زلوا نجارات إندا زرقها نخلو سبات إندا فلتكا خلو ثون نبزي سرح زي كحوسنا مقبر ناي awareness سرح كتسرح تخيلها كالون ناي IT كلت نتحركها سبات كما جيروم نتقرنيا كيبورد بجوب استول جيروم نترجم حجز زخلو ويابتنا لوج إن دي نايك سايز خلنا نقرنا تكنيكال نقرات كا حجز زخلي هذا سب بتوسخها زي ناي تقرنيا قانقها جبتها جوجل ترانسليت حن تقرنيا زلا قلنا إحنا هم نفرطه بزاف تقرنياتي زي ما سب كم بين مسيو بساكب زي قدس بزيحة تفلالي عيني تزرع بس تفلالي عيني تصحفين عن التكم قلت زي هذا خطرنا فالو أمبر نحرد ببي إدنا ببي زمت أنا البوتها ببي استعملنا نحرد تينا بتي جوجل ترانسليت تي الكمبيوتر تا سوفت وير نزي ترانسليت قبل كونفيزد كونه والله شيء بزح استفل عليه تخينه بقبة يسرحني حجب زي كارلوت كحجزنا زخلوا بسرحة ناي تكرينيا تبغى جرام بزفولت و درست تخيم ويصحفتها أو كم زخون له هم زير خات صحف لك حاجة هذا جزء نايم حارنيا قالت نتوينا حجزي إن شاء الله حارنيا سنوجس صحاي جرد له حج أنا كن حنت تصدر لا حنت ستر لا حنت حاي لا حج زيها بقبو فليتنا بقو ما قد خسرح على النمبر استفل عليه تغيرنا يا تي كونفيز يجخون سوفت وير ناي جوجل كوم حج اب بزح صراحات سلازلو بوانقا انجليش نفع زخونه ترانسليت كبر خلي تي اب يوتيوب اب سوشيال ميديا نفع زخونه awareness كساتف خلي تي ناي تقرينيا نفع زخونها اب تي ناي تقرينيا حاجز كهبنا خلي مالتي سلاز زخونه انترنت اكسس دلو ابي صراحه زخ ساتف نعدم بتكال درجة جن أب منقص إرترا ويا إرترا نزلوا سرعات أحدكم من بتكال درجة حاجة ترهبوا خابوا ويكأوزلوا صحفاتنا إنجليش كنا ترنيا أكسس كهلوكم سي أي حدكم من يهات بلنزلها نريتها جيه بمنقص درجة ويا بإمباسس جبرنا يلن جن تسرح جسلاز جمر زلوا خلوا هنا لو تحجزني سبات تحردا بخمو درجة كنسفه أقداس خوينو هوان زي قبرو اللي مقدي يلان مالتي سكا حجقن يا جمرنا أتي قانقا تكرينيا خمس فلت أبي إرترانا بيتيبيان تتكامنت هالو تقانقا سخم تتقاملو زلوخم تكرينيا تي إرتراوي ويتي أبي إرترا تتكامنت زلو قانقايو كالوت نابن تقراوت قانقا تكرينيا سلز تقاملو نحراب تقوغل اتيامو كمتي أبي إرتراون استفلا لي أبها هالاتات أزارباتات زلو أبون استفلا لي ألو حجي نخي قراجو انت عانت مكالا خلت تقوم نسخم نحردا كاب تقراي مخاخب استفلا لي خلال بواتات استفلا لي أقواب آتيو كاب إرتراها خومن نحر آتيو انت أخذ قبرو تخلو سخم نتخم عانت تريوتات نغط فتحو ويحد ملكعات تحزوه يا حجي كم تازملكوها حجي أنا بتمرتي بكمبيوتر ساينس يودي أحجونا بناي سوفت وير انجينيرز ويد قبل ولا بي اتش دي زمت هو تمرتون ناي سوفت وير ديفلوبمنت يو ناي تكرينيا قانقا بكم عينت سيرتيك ستابلين ግን ሓደ ካብቶም ክሕግዙና ዝኽእሉ ኣብ ናይ ትግርኛ ዝበልኩ እዚታትዩ ብዙሓት እውን ከምኡ ስብሉ እንጅን በዓል ኣማኑኤል ሳህለን በዓል ግርማይ ነጋሽ ንዓቶም እውን ክረኽቦም ፈቲነ ኣለኹ ብዙሓት እውን ከምኡ ንገብር ኣለና ሕጂ እዚ
تاينا نبقوم نخيد لنا مالسي نزنا جرزيس حجزنا مالس بخمي تجبرنا حايش مالس كستاك خون كم ديبلو أو حجي يا بخمو حاجز نركب نفتنا لنا جن حق حالها مدحر سرع دري حيزوجن كستاك فتر سلازخل حدا خبتي أمام حيزني أزلنا زيك خون مالتي ولا مو يزعل الجبر اللي زلنا معناته وين السيوتي نتهم نيتقان كيلاتات بإنجليش كنا بتقرنيا توعيت نمقبار تبزي حزور له درجة نمنقارن أبركتهم كأنه مسمعان يوتي نحنا ونجبر زلنا زعلال مالتيو تقولوا زخم زدهم كمو متان ندحرت كيملس وي كي تعوت متان كي تعرف تي كي حجز دزلون حجز متان كي رخب كي تعرفنا نزرب زلنا سلازي اتي نسخة كابتهم هورات كونه كابتهم قدسات وي كابتهم نوانك انجليشن نوانك تغرنيان بقبو زمالكو كتحلفوا لهم تتلي ملغتب زيادة أسفح بالك كتحلفوا لهم تخيل كاتبقوا ينسمعني يا حجيتا ناي كان قاعد كرجا زبلك يا كان حجي ابتي نقبر نبرنا حل في 4 عامات بصبق حجزنا جمره زي بروفيسور سبحتو اب سويدن زلو سام حجب طعمي ناي تكرنيا فلاطيم بزح نغراتون كاو زماهيره حجي مثال خمس بلو جزلو تكرنياسي قدم بانجليز تهنا حنفي سود حار طليان دحار عرب دحار أمحارنيا جزيتات كله نتتقرنيانا كساجروي خابتي زنبرو مسرت نبت خبل جيرو مالتي حجسهم صحفوا مصحف له ولا بيتيبو لو صولو بزح تمرتي هي ومنايا مالتي حجي كابهم بزح استمهرنا لنا حجي مثالي زي زي كتجمر كلها حاجة قالسي بسالس كون يبل حجي خمسي كيمت وي كي خيد قال كتب لي بالك كون على سالس كون على قالون ز حمس دبهالكا سمكوا ز حمس كاب تغني هتفعلوا يملوا زي كستا هات نانا يكون كاب استهدى عليه حجي ز خمس عينات اب قمت بمئتاو تكون صحفو خلنا نزيتات اب قمت مئتاو كنقبرهم ديبلناي مالتي ابتاز بالكا ويب سايت او ليستا غيرنا لنا اوريدي تي فريقنا زلنا ግን استود ايكون جا كالو كحجزنا زخلو خم عينت كا بزي دحردا رهيبو مو نا ايرنا نقبرو دلنا ابت ويب سايت بمئتاو ديو وي نعاي ولا نعخن زخل سب كونتاكت بمقبار داتهم تنايتكرينيا كلاتهم كو فيلم كحجزنا كلنا بحاجة تطريفنا هنصرح منتي يعني بحق أقداسيو نعم كان بحقنا عند اليوم كل تحتها هلو أني كاتلك ختم للسلة خمالتيو إذا حنتي كنت إذا أكل سنتين سالو أب جوجل حجز تأكبه بحجها تزقبر زلو قصقصات أخولي لك أمن كم تزقلس كالي كم تزحفون سيد كالي زنبو فونا فيليبينز أو شتي وحد صومنات يوم صرفوا عاتي 250 شحكالات سنتنس أكيبهم تيوموس تقبلنا ترخيب بالكاني أبزك زي إرتراويان نزي سرح زي كمي عتيبهم حزم ولو لك تأمندو أنت زي كوينه أنت قبر له أنت خوص خلو عتيبهم نخزوه وحكي تدليتنا هي تكرينيا أو نخاطونا بحكي بزح يوسف زبل حجب مثالي سبتشن كجمر كولونازي لعلي 35 شهر إرتراويان أو كساجر ما باتشن تيم حجي معنا قريبنا مالسي كنت زاكل سبب تقدسنت على تبيل مالتي جو خابز 35 شهر ولا فرقهم من دحر دابز نحنا نبلود لنا آتيم أو يا وحدات سومونات اللي كانوا سقاب شو 50 شهر اللي بس حاول ما قدس يلن حج تأورتي استخدام هذا اللجن تي بزحد يكونس تي كواليتي ناتو نخ كن هذا جنيا خون خلماسي حري وخلها بدليت قطرة يكون قاب زيت السرعة خينو جيجاتات بزح ركبي مالتي حج جيجاتات نغير ركب جن
كلنا بحاله مسمر كوينا من تخسرح أو كم بزح سراح يتصبين له بر تدليتسي الحق وقرمكا بزح سب ولا بكومنت صحبتي وابكستاقله بزح له حجي يا كل تحسن خيرنا هذا خابتي كنقبرو حاسبنا لنا على حوات هابزينا فيسبوك رب كمان لنا كم زي فلت ساعات كاب كل زياس كاب كل زيا كلها لوجين جيرنا نخفت ساعات 6 ساعات كنقبرنا إلنا كم زي ناي كامبين نجارات كنقبر already هبا حما لنا ما تحجيسات نبحق خسته قبرنا مالتي كلنا ولا بزوم كوينا حتى زلوك حتى خسته قبر بخوم دا قبرنا كنقبرو يكالي راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف بإرتوارن غازيتنياتا زدالو نتا راديو እቲ ዝኣተወ ንኣብነት ዝሓለፈ ግዜ ርአ ነይረ ብዘይግቡእ ወይ ካብ እቲ ዝግባእ ወፃኢ ተርጊሞም ዘእትዉ ሰባት ነይሮም ከምኡ ከዓ ልክዕ ዘይኮነ መልሲ ህብ ነይሩ እቲ ጎግል ከምኡ ቅድመ ምዃኑ ክትከታተልዎ ትኽእሉ ዲኹም ንስኹም ተኽእሎታት ኣሎ ዶ እቲ ብጌጋ ዝመፅእ ዘሎ ትርጉማት ኮኔልካ ክኸውን ይኽእል ብዘይፍላጥ ክኸውን ይኽእል ግን ዝመፅእ ንዘሎ ጌጋታት ክትቆፃፀርዎ ትኽእሉ ዲኹም ቅድመ ምዝርግሑ ወይ ቅድሚ እቲ ናብ ህዝቢ ምውፅኡ ካልኣይ ግዜ ዋላስ ሓንሳብ ዝሕር ኣትዩ نو كتقاطر تخليها انت مثلك زي كم ترانزليتر كونكا كت ترانزليت تكبر تخليها كم فاليديتر قالوا له فاليديتر مات ممكن صار ماشي جي فاليديتر كونكا اتيها زجيجا كون عندها كتكبر تخليها جي خمس بالك بزح جيجات ريال له انا كمان او لوجين يرى قال يوم نايت تقرينيا كيبورد زي بلون بABCD كترجموا يفتنوا تريوم قاليمون زي كون وي ترجم زي بلو كتصحفوا قال تريها حجي بتحارب وجن وي ديم فلات وي كيبورد سلدي بلون كون خلي بتحارب وجنون سؤال كان يلاقون كون خلي حجي توم زي فلات زقبروا له تي information بمول وكنا نقرأم نخنزرقح يتدالي دلتها ويب سايت دولكها ግን ወላهم ጌርካ ጌጋታት ክመጽ ስለዝኾን ስኻ ክእረምካ አሊ ጽቡቅ በተኾነ በትስ በሐላፍነት ክሰርሕ ኣለዎ ዝሰርሕ ሰብ ወይ እቲ ዝኣቱናውስ በሐላፍነት ክሰርሕ ኣለዎ ንምባል ይመስለኒ እቲ መልእኽቲ ያ ማ በሐላፍነት ክሰርሕ ኣለና ማለት ሲ ንምንታይ ግዜኻ ተጥፍ እንድሕሪ ብጽቡቅ ትርጉም ኮንካ حجس توم زترجمس مالس كم زبلنا يو إزسي تنانا قانقا أبت عالم كم زي يمثل إلنا نقرب ودلنا حجس أقداسيو زلنا تكنولوجيا كل تي نات كائن تساب إنترنت يزلوا مالت هجي حجس كم بشالا وقال يكون آخر زلوسي بتشبه جركك سرحو كم زكال نارك تسرح زيك الكها يا ولا هانتيك ستايب حاله نقرالو قاليو قالات زيت فلت او كله خولي حجي مثال زي ترجم عملك سي دي فلت قال خولي حجسو حبيت فلطوانكا ديكشنري لو يا جاز اكسبيرينس مس بون غيران نصرح لنا ماتيو او اتها خطريات خليها على فيسبوك جروب نالو بتكرينا انا بحق نطفات زخونه فيسبوك أبتلينك سيد ذكر له أو كتحت تغليها كمزي دبال كمزي دبالك كتب التخليها مالتي حجي الله خلتي كلينا زخلسي الله كنت تقدس نتقن نخل سب يا تقدس نجاري مالتي نبخنا مسرح تخانك خير إذا سرح زي بترفق زيهم يوم تسرحوا زلهم ولاس مدوب سرحهم تسرحوا زلهم ترفق زيهم انتو خوينخه كندي سباديكم توافركم زلهم يا زي بترفق زينا نسرحها جانا زي اللي هو حالنا ستوك اكسشينج كامباني يسرح فول تايم يسرحي ازقن امشتن ابكستاين على حريق زيون ابسرحي كله مونغو ناوندا تاخذ سرحيو
حجي ካልኦትን አሉ ኣብ ጀርመን ኣብ ኣሜሪካውን ኣለው ኣብ ሆላንድ እውን ኣለና ግን ፋሌት ሰብ ሓደ ግዜ ኣብ ጀርመን ዘለው ንጥፋት ኮይኖም ዝብሉ ግን ሓደ ግዜ ኣይመጹን ሕጂ ተቐጻልነት ዘለዎ ይፋለዩ ኣነ ግን ኦሬዲ ካብ ክጅምሮ ከለኹ ትግርኛሲ ኣነ ወይ ከምዚ ኸማይ ተደእቲ ወሲ መንዳዩ ብዝብል ካልኦት ቋንቋታት ከዝበልናዮ ናይ ፊሊፒንስ ናይ ካልኦት ቶም ደቂ ዓዲ ከምኡ ክገብሩ ምስ ረኣኹ ያ እዚስ ናተይ ዕማሚ ብዝብል ዝሓስክዎ እዩ ካልኦት እውን ከማይ ኣለው ሕጂ ኸ ኣብዚ ጎግል ትራንስሌት ኣብ ዝኣተወሉ ብዙሓት ትሕግዙኒ እውን ይረክብ ኣለኹ ብፍላይ ኣብዚ ኣሜሪካ በልኩ ኣብ ምሳና ኣስመራ ዩኒቨርሲቲ ዝነበርና ናይ ዳንኤል ኔትወርክ ትብላላ ግሩፕ ኣብኡ ልዕሊ 300 ዝኾኑ ኣለው ግሩፕ ዝተፈላለዩ ስራሕና ነጢፍና ዘለና ግን ካብኡ ተዝበዝሖ ኣብዚ ሕግዝና ማለት እዩ ግን ኩሉ ቮለንተሪ እዩ ያ ዝኻ ናና ዓማም ስለ ዝኾነ ክንገብሮ ስለ ዘለና ክግበር ዘለዎ ነገር ይምበር ደስታ ይኮነ ያ ብጣዕሚ ዘመስግነካ ስለቲ ኣቓልቦ ሂብካና ዝሓደ ዓቢ ስራሕ ክትሰርሕ ምብጋስካን ኣብ ስራሕ ምህላውካን ብጣዕሚ የመስግነካ ኣብ ካልእ ግዜ ብተመሳሳሊ ሕቶታት ምዕባለ ናይቲ ዝኸይድ ዘሎ ንኽነዕልል ተስፋ ገብር ንሎም ዓንቲ ብኣይ ዝነበረ ሕቶታት ወዲእ ኣለኹ እንድሕርስኻ ተወሳኺ ነጥብታት ክተቕሶለኒ ትብሎ ሃልዩ ዕድል ክበካ እየ ኣስፊሕኻ ትቐሶ ከልበልኩኻ ኣብ ቀጻሊ ክንራኸብ ኢና እዚ ነጥብ እዚ ኣብ መዕለቢ ክሳብ ዝበፅሕ ዝከኣል ጎስጓስ ክንገብር ኢና ንሎም ግን ናይ መጨረሻ ሓሳባት ንሕር ኣሎ ዝተረፈ ንክትገልፅ ዕድል ክበካ ያ ሕጂ እውን እታ ድበልኳ ምድጋም ማለት ኣገዳስነታ ንክነግር ምእንቲ እዚ ናይ ኩላና ስራሕ እዩ ሕጂ ከም ዝበልኩኻ ብዙሒ ስለ ዝኾነ ብውሕዳት ሰባት ዝግደፍ ስራሕ ኣይኮነን ስለዚ ኩላና ተገዲስና እቶም ክትርጉሙ ዝኽእሉ ብምትርጓም እቶም ነዚ ሓበሬታ ንምዝርጋሕ ዝኽእሉ ሰባት ብምዝርጋሕ እቶም ናይ ቋንቋ ክኢላት ናይ ትግርኛ ከዓ ብኸምኡ ከዓ ክሕግዙና ኢላቦ ኣብታ ዌብሳይት ሊንክ ዝሰድኩልካ ኣትኹም ከዓ ኣብቲ ግሩፕ እውን ክትኣትዉ ትኽእሉ ኢኹም ፎርም ንእሽተይ ኣላ ኣብኡ ብምምላእ ከዓ ምሳና ሓቢርኩም ክትሰርሑ ነዚ ኣገዳሲ ነገር ከዓ ኣብኡ በፂሑ ከገልግል ናይ ሓቂ ድለ ግዜ እዩ ብፍላይ ኣነ ብኤሮጳ ዝነበረ ኩሉ ብዙሓት ኤርትራውያን ቋንቋ ክመሃሩ ናይ ጀርመን ናይ ስዊድን ናይ ክስታይ ብዙሕ እዮም ዝሽገሩ ዝከራ ሓደሲ እንታይ ኢሉ ኮመንት ፅሒፉ ኣብ ትምህርቲ ሲ ዝኾነ ኣሳይመንት ህቡና እሞ ትርጉሙ ክንሓቶም ከለና ጎግል ትራንስሌት ከይትካ ትርጉሞ ይብልዎም እሶም ከዓ ጎግል ትራንስሌት ትግርኛ ሞዴል የለ ገለ ብሎም ሕጂ ካበይ ዓዲ ዲኹም መፂኹም ኣብ ጎግል ትራንስሌት ደየለ ቋንቋ ደሎ ገለ ይብልዎም ሕጂ ሲ ከምዚ ክኸውንሲ የብሉን ማለት ክንገብሮ ንኽእል ነገር ስለ ዝኾንና ኩላና ሓቢርናስ ክንገብሮ ንኽእልና ኣገዳሲ ኢኻ ንብዙሓት ሰባት ከዓ ክጠቅም ስለ ዝኽእል እያ ኩላና በብግዜና ክንወፊ ኢላቦ يغنيلي سلا غزي خاب تعمي زمسغناك سلا تسعرخاو تعمي زمسغناك اب قصال خنرخب باي وغن دلوي نحرسها فقادنيا خونكا معبرتات نايت زخيد زلو سراح كنكتاتل نسوو كنحبروينا لو ممكن بزودي اللخو يغنيلي تشاو اوكي راديو إيرنا ناتا دمت إيرتراويان علال مسنقص عركي ميلي إذا متدفع تقبر لهم تقامتي كلاس إعلادات متبتعب تراكوين يسرحهم أنا أسأل شو أنت مسكرم ما صرت تعوش عقب لقنيمسي إني لونجا زني لم تيجي زركباتهم ناتعي ودوقه نتاعي زركباتهم تفلت بعلاج شدي شيء تقيمتها ما بالعسان كعتن عمت ما صرت بيتوددي لهم تذكروا إلهم ما تجاتهم بكا تاريخنا خير وجعلوا له تاريخ كامبر ينقرأ له
ናይ 30 ዓመት ታሪኽና እንታይ ከም ዝመስል ባዕልኻ እኳ ሕጂ ክትፅብፅቦ ፀኒሕካ ኣዘንትኖ ጥራይ ነሲት ሓቂ ኣፍዓበት ተሕረረትሉ ናደው ተደምሲስሉ ህዝብና ብደርግን ኃይለ ሥላሴን ተጨፍጨፈሉ ዕለታትከ ደርግ ዝፈሸለሉ ወራራትከ መግዛእቲ ካብ መሬትና ሓጊሕግና ዝኣለናሉ ዓወታትከ ክርስዕ ማለት ድዩ ክንደይ ናይ ጅግንነት በዓላት ከለናሲ ሕጂ እዚኣቶም ኩስቶ ተኣሲሩ የከለይት ሞይታ መንሽሙ ከይተፈትሐ ክንዲዚ ዓመታት ኣብ ማእሰር ተሕሊፉ እንዳበሉ ነዚ ታሪኽና ናብ ናይ ውልቀ ሰባት ታሪኽ ክቕይሮ ፍትን ኣለዉ እንታይ ድዩ ንዓቐን ነቶም ተቃወምትን ዘይርዳእኩም ዘሎ መስለካ እቲ ዓብዪ ስእሊ ምርኣይ ምስኣንኩም እኮ እዩ ብዛዕባ ሃገርን ታሪኽን ክትሓስብ ከለኻሲ ኩስቶ ኸፊእዎ ኩስቶ ጥዒሞ እናበልካ ብዛዕባ ውልቀ ሰባት ኣይኮንካን ክትዛረብ ዘለካ ምእንቲ ምዕባል ሃገር ዳሞ ግድን እዩ ብዙሕ ነገር ክኽፈል እቶም ዕለታት ባዕላቶም እውን እኳ ይነግሩኻ እዮም ዘለዉ መንግስትኻ በብውልቅን ብእኩብን ኣብ ልዕሊ ዜጋታት ዘውርድኦ ዘሎ ግፍዕታት እዮም ዝነግሩኻ ዘለዉ እቲ ዓብዪ ስእሊ ድማ ነቲ ንኣሽቱ ክፋላት ምስ ኣከብካዮ እዩ ተደሚሩ ዝርአ ካልእ ናትካን ናይቶም ዝጉስጉሱኻን ዝገርመን ነገር ድማ በብውልቅኹም ክትዛረቡ ከለኹምሲ ብዛዕባ ውልቀ ሰብ ምዝራብ ጽቡቕ ኣይኮነን ምባልኩም እዩ እዚ ደሞ መስርዕ ምህናፅ ሃገር ኮ እዩ ብዛዕባ ውልቀ ምርጫ ዋላ ውልቀ ሰብ ዘይኮንካ ክትሓስብ ዘለካሲ እንታይ እዩ ነቲ ሃገር ዘርባሕ ኢልካ ናብቲ ዝለዓለ ዕላማ ኢኻ ከተተኩር ዘለካ እዚ ብዛዕባ ውልቅኹም ኣይትሕሰቡ ዝብል ጎይታኹም ከ ንባዕሉ ውልቀ ሰብ ድዩ ወይሲ ህዝቢ እዩ እምበር ንፕሬዚደንት ኢሳያሲ ከም ሓደ ውልቀ ሰብ ክትሪኦ ትፍትን ኣለኻ ከም ምንታይ ክሪኦ ዘለንስከ ካብቲ መነቓቕሒኻ ወስ በለኒ ንስላ ጽቡቕ ገይረ ክረዳእካ ክእል እየ ባዕልኻ ዝከፍረድ ወዳይ ፌሲ ሰሬን ተኸዲኑ ዝበዝሒ ግዜኡ ኣብ ዓዲ ሃልቕ ክሕልፋ ከለሲ ንዕኻ ከሚሉ እንታይ ይስምዓካ ንዓይ ደኣ ሕርቃንን ጓህን እዩ ዝስማዕኒ ፈቲቑ ይመስለካ ከም ዝገብር ምእንታና ማለት ንዕና ማይ ከም ፃልና ኢሉ እዩ ዘሎ ሕጂ ኸ እሞ ንስኻ እውን ሕሪቕካኒ ወዳፌ ንርእሱ ክብረት ዝደልኽ ይመስለካ በህዝቢ ኤርትራ ከተላግፅ እንተረኺበካ እምቦ በቃ ኺልከ እዩ ነና ከተላግፅሲ ኣብ ክንዲ ህዝቢ ኤርትራ ኮንካ ክትዛረብ ተሰሚዕካ ዋላይ ድም ዝፈልሖ ሕቅኮ እዩ ወዳፌ ባዕሉ ከሎሲ ምን እዩ ኣብ ክንዲ ህዝቢ ኤርትራ ዝሕልቕ ዋላ ዝዋረዘ ፕሬዚደንት ኢሳያሲ በቃ ህዝቢ ኤርትራ ማለት እዩ እሞ ናይ ትምህርቲ ሕሳብ ኣምር እንተለካስ በተዛመዶ ዶ ክረዳእካ ግደፈናስክ ማትስ ካብ ቀደም እየ መባልዕተይና ከይተፈለጦም ቁፅሪ ነፊዖም ዘለውሲ ተቃወምትኻ እዮም ብዕለት ክንዲዚ ሰባት ተኣሲሮም ክንዲዚ ዓመት ገይሮም ካብኣቶም ክንዲዚኣቶም ተፈቲዖሞም ክንዲዚ ድማ ገና ተሪፎሞም እዚ ኩሉ ክብሉስ ርእሶም ከይዘሮም እንዲ ርእስኻስ ንዓኻ ይኽዘረካ ነይርዎ እዚ ኩሉ እኳ እዚ ተምልኾ ዘለኻ ሰብኣይ እዩ ዝገብሮ ዘሎ ናብ ቅልል ዝበለ ምትሕስሳብ ከብለካ ውልቀ ሰባት ምእንቲ ሃገርን ህዝብን ክብደሉ ከም ዝኽእሉ ትገልጸለይ ፈቲንካ ነይርካ ወ እንታይ ዳ ደሊኻ ሃገር ደቃየ ትበልዕ ይብለና ነይሩ መርሒ ብርጊድና ካብቲ ናይ ማርክሳውያን እዩ ቀዲሕዎ ሰውራ ደቃያ ትበልዕ ዝብልዎ ሓሳብ እዩ እዞም ውልቀ መልእኽቲ ብሽም ሃገርን ህዝብን ንውልቀ ሰባት ይጥፍኡ በብሓደ ነቲ ህዝቢ ክብድልዎ ከለዉ
ንርእሶም ከም ህዝቢ ንኹሉ እቲ ህዝቢ ድማ ከም ውልቀ ሰብ እናምሰልዎ እዮም መልክም ዝቕጽሉ ወላ ባህሊ ከይትረዳእንን ባዕልኻ እኳ ነቲ ሰብኣይ ዓድና ምስ ህዝቢ ኤርትራ መሳሲልካ የጸኒሕካ ወዳፊ ዳሞ ኣካል ህዝቢ ኤርትራ እንዲ እዞም ኣብ ጎዳጉድን ዘቃጽሉ ሓጺናትን ተዳጒኖም ዘለዎኸ ኣካል ህዝቢ እንዲኦም እንተበዲሎም ንኣሞ ከመይ ገይሮም እዮም ኣካል ህዝቢ ዝኾኑ ነቲ ረዳዳእኻ እሞ ፈቲሾ ንኢሳያስ ዝበሃል ውልቀ ሰብ ዘይመኣሞ ዘበለ ኣይ ኤርትራውን እዩ ዝብል ሚዛንካሲ ካብቲ ኢሳያስ ንባዕሉ ህዝቢ ኤርትራ እዩ ዝብል እምነትካ ዝበገስ መስል ነዚ ዘረባኸስ እንቋዕቱ ነኻጽካ ድራ ይሰምዐ ህዝቢ ኤርትራ ከም ኢሳያስ ተሓሲቡ እሞ እንታይ ከፊእዎ እዩ መበለካ ነይሩ ህዝቢ ኤርትራ ነዚ ኢሳያስ ዝበሃል ሰብኣይ ምርካቡ ዕድለኛ እዩ ዝብል እምነት ዲ ዘለኩም እዞም ካድራት ንዛኸ ወዳፊ ዕድል ገይሩ ዲኻ ክትብል ወዳፊ ዶ ነዚ መሪሕነት ብዕድል ረኺቦ እዩ ሳላ ጅግና ዝኾነ እኮ እዩ ኣብቲ መንበሪ ዘሎ እዚ ኣባ ሓሲበላ ዘይፈልጥ ጽቡቕቲ ኹርናዓር ኢኻኒ ዕድል ሳላ ዝገበረ እዩ ኣብዛ መንበር ኮፍ ኢሉ ዘሎ ሰብኣይ ዓድና ከመይ ጌርዳ ዕድል ዝገብር ሎተሮ ቑሪፁ ናይ ማዕስ ዕጫዩ ዕድል ዓዲልዎ ከምዚ ህዝቢ ዝምርካቡ እዚ ሰብኣይ ዕድለኛ እዩ ንሰብኡት ዘኽብር ሕብረተሰብ ኩናት ዘምልኽን ብኩናት ዝምለኽን በበዝሒ ዝርከቡ ሕብረተሰብ ኣውራ ግና ንስልጣን ዝግዛእ ልኡም ሕብረተሰብ ሳላ ተዓደለ ከም ድላዩ ሸይሸይ ክብል ዕድል ረኺቡሎ ክላ ሰቒልካ ይኸስኻ ኣብ ኢትዮጵያ ዝነበረ ዕግርግር ይኸየ እንዲኻ ሽዑ ገሊኦም እንታይ ድም ኢሎም ምስለካ ፕሬዚደንት ኢሳያስ መፅኡ ሓንሳእ ንኹላትና ተዘብለና ሰላም ረኺብና ክብሉ እዮም ጀሚሮም ክሳዕ ንድልድል ዳእሞ ከም ወዲ ኣፌ ዝመሰለ ዒም ዝበለት ተሓጎም ዝብል እዩ ዘዋፅአና ኣይ ምድልዳል ከልኢና ዘሎ ናይ ሰብኣይ ማሕጎማ እንድዩ ኒልንከ ስቕልካ ከተመሪር ጥራይ ንዝኻሲ እንታይ ግፍዒ ተፈፂሙካ እዩ ኣብ ጽላል ኮንካ 10 ሰዓት ተመርር ዝገርመካ እቶም ዝስሓንዋ ከምዚ ናትካ ገይሮማ ይመርሩን እዮም እኳ ደኣ መሊቶም ሃገራውያን እዮም ዝኾኑ ካብዞም ገዳይም ካድራትና ንኣብነት ክንደየለዉ መስለካ ብሓለዋ ሰውራን ካልእን ዝሕለፉ ሕጂ ዝርኦም ከምኦም ዓይነት ሃገራዊ ኮይኻ ዘይትረክብ እንታይ ዓይነት ሃገራውያን ይቕየሩ ማለት እዩ ነቕዘ ይብሉ እሙናት ሃገራውያን እዮም ዝኾኑ ዘይእሙን ሃገራዊ ከመይ ዝመስል እዩ ከመይ ኸ ዓይነት ዶ ክብለካ ዘይእሙን ሃገራዊ ዳ ስቒሉ ብግዜያዊ ሽግር ዘማርር ኣርዒኹ ዘይጥምት ሰንኮብ ዝኾነ ተሓሳስባ ዘለዎ ዜጋ ዘይእሙን ሃገራዊ ኢና ንብሎ ካብታ ቃል ክርድኦ ክፍትን ከለኹ ግና ሃገራዊ ማለት ናይቲ ሃገር ማለት እዩ ስለዚ ንኹሉ ዜጋ ብማዕርነት ዝብፅሖ መስለኒ ካብኡ ናብኡ ደረጃታት ኣለዉ ኩሉ ሰብ ኣብ ሃገራውነቱ ሓደ ይኮነን ስለዚ በበይኑ ደረጃታት ዜግነት ዘለዎም ዜጋታት ኣለዉ ማለት ድዩ ስቕልካ እንደሆነ ዘረባ ይጠዋው እዮ ዜጋ ዳዕሞ ዜጋ እንድዩ ሃገራውነት ግና ደረጃታት ኣለዎ ነዚ ደረጃ እዚ
ተጨፍጭፎም ዝበፅሕዎ እውን ኣለዉ ሓቀይዶ ግድን ተጨፍጭፎም ዘይኮኑሲ ካብቲ መቕፃዕቲ ተማሂሮም ተመሊሶም ንሃገሮም ብተዓፃፀፈ ከገልግሉ ብገሱ ወይ ከዓ ጃጅዮም ነቶም ጨፍለቕቶም እናምለኹ ወይ ከዓ እናተመለኹ ይነብሩ ደፋራት ኮይና ኢና ንነብር ዝበሎ ደኣ ርኦም ኣለኻ እንዶ ኣበይ ሰፊሮም ከም ዘለዉ ሒዘቦም ሚሉ ከመይ ጌርካ ቤት ማእሰርቲ ሰፊርካ ድፍረትካ ዋላ ጅግንነትካ ክትርኢ ሕጂ ዞም ኣብ ወፃኢ ኮይኖም ፈንጠርጠሪ ዝብሉ ዘለዉ ነዞም ተኣሲሮም ዘለዉ ዋላ ጀጋኑ ዋላ ኣርካናት ተብልዎም እንታይ ዓብስሎ ምስ መንግስትኻ ተመሳሲልካ ሃገር ምህናፅ ዘዋፅእ ሃገር ምዕናው ዝብል ኣፍ ድዩ መንግስቲ ዶ ሃገር ዕንለይ ኣብ 30 ዓመት ነዛ ሃገር ህንፃ ብህንፃ ዘይገበርዋ ደለኻ ደስ ዋላ ሓደ እስር ዘይብላ ኩሉ ሰብ ከም ድላይ ሃተፍተፍ ዝብለሉ ነጋዶ ዝህብትምሉ ነፃ ዕዳጋ ገለመለ ኢኻ ትሓልም ዘለኻ መንግስትና ታተዋፅእ ፈሊጥዋ ስለ ዘሎሲ ታዊቕና በዘን ዝሓለፈ 29 ዓመታት ብመግቢ ርእስና ዘይከኣልና ጥሪልና ማዕርግ ካልኦት ሃገራት ዘይተሰርዐና ክንብል ይብልናን ገና እኳ ናብቲ ክንበፅሑ እንደሊ መንጠሪ ባይታ ኢና ነጣጥሕ ዘለና ባዕኒኻ زخبركم تخاتلتنا نزس عزي تداليو زنبرا حفشاوي مدبات راديو إرنا بقانقا تقرنيا أبسفتي مولا راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة بإرتوارن غازت إنياتا زدالو نتسا راديو